Subscribe to our channel Sindh TV HD Drama and press the bell icon for the latest updates. مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي. ڊاڪٽر صاحب ڏيو خبر. خبر ڪل خير آ تان علاج ۾ ڪرائي دير آ پيار ۾ ڦاٿل پريء جو پير آ تان ڇو رکيو هن سان وير آ. ڇو ته ڊاڪٽر هن جي اک ۾ مير آ جنهن سان عشق ٿي ڪري توهان کي خبر آ اهو ڪير آ. ها ڊاڪٽر صاحب هي اسان تي دشمن ٿي کلائي جيڪڏهن هن جو علاج ولو جي گڏهه کان سوا ٿي سگهي ٿو ته ٺيڪ آ نه ته هڻوس زهر واري انجيڪشن. نه سيٺ صاحب هي ته بي زبان بي سمجهه جانور آ پر اوهان ته سمجهه وارا آهيو نه. اڙي گهوٻاٽا اها خبر اٿس عشق ڪرڻو آ اها خبر ڪانه اٿس عشق ڪٿي ڪرڻو آ. سيٺ صاحب عشق نه پڇي ذات ڀلا ڪتي دا وات اسان انسان هون اسان ئي جڏهن عشق ۾ ڪاهي ٿا پئون ته خبر پئي ٿي نه انڌي وارو ٻک ڌو کوهه ۾ هي ته جانورڙي آ هن کان غلطي به ٿي هوندي کڻي بشڪ ڪريس. راڪيٽ گڏهه تي ياد آيو مون کي ٻيو گڏهه به ڏسڻو آ ان کي ڪهڙي آ بيماري مون کي حال احوال وٺڻو آ چاڪ ٿئي يا نه ٿئي مون کي مال ڪٽڻو آ. ڊاڪٽر صاحب شاعر زخمي زدير جو پٽ آهين ڇا؟ بابو هو شاعر توکي ڪنهن ٻڌايو؟ ڇا محفل ۽ مشاعرو هو هتي به ڪرڻ آيو؟ نه نه ڊاڪٽر توهان جي گفتار مان ئي لڳي ٿو توهان ڪنهن شاعر جا پٽ هو ڪنهن ڊکڻ جا پٽ ناهيو. ڊاڪٽر صاحب هن جو علاج ته ٻڌايو نه. لويريا جو علاج لو ئي آهي ڇو ته گڏهه جو کاڌو جو ئي آهي. توهان کائيندو؟ هي ته ويچاري نٿي کائي. ڊاڪٽر صاحب سلهه ٻڌي آ، دم ٻڌو آ، ٽي بي ٻڌي آ، تپ دق ٻڌو آ، مليريا ٻڌي آ، اها لويريا ڪاڏهون آئي سائين؟ ٻي ڪا بيماري ناهي گهوٻاٽا، عشق جو ڌڪ آهي. هڻ نه سوئيون، چاڙهه نه ٿيلهيون، پريشان نه ٿي، ڏيو مون کي پنهنجي في. ڊاڪٽر گهڻا ٿيا؟ بابا سائين هزار رپيا ڳالهائي آيو هو. هل ڳالهائڻ ٻولهائڻ جا صرف هزار رپيا وڏا ٿا وٺو پر خير آ اچي اچي وٺو. سيٺ صاحب قميص سببي ته ڪاڄ به ته ٿيندو نه. في ملندي ته مريض جو علاج به ٿيندو. اڄ جيڪڏهن في نه ڏيو ها ته ان تي وياج به ٿيندو. السلام عليڪم. وعليڪم السلام. گوباٽا. جي جي سائين. جيڪڏهن هن جو ولوء جي گڏهه کان سوا علاج ٿئي ته ٺيڪ آ، نه ته زهر ڏئي ڇڏيوس. گهڙي اڄوڪي تاريخ جي ڪمائي ڪيتري ٿي آ؟ گنج آ گنج، اصل ساڍا ست خير ٿي ويا اٿئي. واھ پٽڙي ڀاڄائي واھ اصل ڪمال ڪري ڇڏي تنهنجا تعويذ ته ائين ٿا هلن ائين ٿا هلن ڄڻ انڪم سپورٽ جا ڪارڊ هلندا آهن. ڪو ڪاٿي ڪريو پيو آ ڪو ڪاٿي پيو جهمري هڻي اصل اها رڙ لڳي پيا واھ مستاني مولائڻ واھ تنهنجا ڀاڳ. آهستي ڳالهاء موڳا، ڀتين کي به ڪن ٿيندا آهن. ادا قادن، اچي هي 2000 ۽ ڪجهه کائڻ پيئڻ لاء وٺي اچ. ها وٺ. ڀاڄائي، ڪو فروٽ وغيره؟ فروٽ؟ فروٽ مريد ئي ايترو ٿا کڻي اچن جو اندر ٻه پيتيون ڀريون پيون آهن. ساڍا ست خير ٿينئي. ڪا مرغي ڦرائي ٺاراهي کڻي اچ ۽ ٻه ٽي ڪي ڪريٽ بوتلن جا وٺي اچ ته پي ۽ هانء ٺاريون. ساڍا ست خير ٿينئي. ڀاڄائي، اسان ته سمجهيو تو وارا تعويذ ڪونه هلندا. هي هلڻ ته ٺهيو پر ڊڪن ٿا ڊڪن. ڀاڄائي هاڻي پوء منهنجي لاء به سڱ جو بندوبست ڪر نه. هاڻي ته اسان کان ڪير سڱ جا پئسا به ڪونه وٺندو. تو وارا تعويذ آهن نه، هڻي هنڌ ڪندن. اڙي هاڻي وڃ فروٽ کائي کائي بيزار ٿي پيا آهيون ڪا چهر ڪيون. تنهنجي لاء ڏسون ٿا ڪا ٽيڏي سيڏي. ڇو ٽيڏي سيڏي؟ مان پنهنجي ڏير جي لاء حور ڳوليندس حور. ٺاهي ٺاهيو اها جوڙي به ڪونه ٺهي. ڪاٿي حور ڪاٿي لنگور. ڇو ڇو؟ ڇو نٿي جوڙي ٺهي سگهي؟ جڏهن هڪڙي حور لنگور کي ملي سگهي ٿي ته ٻي جوڙي ڇو نٿي ٺهي سگهي؟ خبر آ خبر آ مون کي. هي ڏس ڏس ڪو ڪاف جو شهزادو نڪ ڏٺو اٿئي پنهنجو ڄڻ گدري جي مٿان زيتون پيو آ. واهه پٽڙي ڀاڄائي واهه. ٺاهيو هاڻ ٺاهيو ڏند نه ڪڍ هل ٻاهر. واهه پٽ جي ڀاڄائي واهه هل ٻاهر هل. ادا ڏاڍو سست آن ڏاڍو. ٿي سست ناهيان پريشان آن پريشان. پريشانيء جي حل جي لاء چيومانء ڪيو ئي ڪم. ڪهڙو ڪم؟ سڀ ڪجهه وساري ويهي رهيو. چيومانء جو ته مائي مستانيء کي ٻڪرو ڏيڻو آ ته تو ڇا ڪيو؟ هي اٿي ڇيلي جو بندوبست به ڪيون ٿا. اهو جيڪو مون وارو راڪيٽ آ نه ان جي لاء مان ڏاڍو پريشان هان. او ادا، اها گڏهه واري پريشاني به اها مستاني ختم ڪندئي. پر هاڻي جي توکي ڪو يقين به هجي نه. ڪا مون کي ضرورت ڪانهي. مون کي پنهنجو گڏهه مرائڻو ڪونهي. منشيء کي موڪليان ٿو پڙيء تي ڇيلي جي لاء. باقي مون پنهنجي راڪيٽ جي لاء اسپيشل ڊاڪٽر گهرايو آهي اسپيشل. ننڍي کان وٺي بي چيو آن، ڪڏهن نه ڪو چوڻ وتي. ابا، سيٺياڻي سر ته ڏيندي. پر ڪنهن کي سر ڪو نه ڏيندي. ها. صاحب ڏنا مون کي سئو روپيا ته سئو روپئي جي وٺي آ تون وڃي ميندي. ميندي سئو روپئي جي جڏهن مون ورتي ته پوء اهي ڪيئن ٿيو ڪم. ميندي ته ورتم نه ميندي ڏنم صاحب کي سئو روپئي جي باقي جيڪي ستر روپيا ان جو حساب ڪتاب ڪهڙو ٿو سوچان ٿو. تون ٻه ٽي چار. ڊڄاري ڇڏيو مان ٻيو ها ڦاليو ئي اڳي اسان حساب ڪتاب مون کان پورو نه ٿو ٿئي تان وڃو مان ڏسان پيو پري کان سوچان پيو الائي جنن جي ٻوليء جو ماستر ٿيو آهي الائي ڇا جنن واري ٻولي اها جنهن ۾ جوڙ ونڊ ڪٽ ضرب هوندي آ ان کي انگريزي ۾ چوندا آهن نه مٿاميٽڪ. اڙي مٿاميٽڪ نه چئجا ان کي چوندا اٿئي اهو پنهنجو انگريزي ۾ ڇا چوندا اٿس يار ها مون کي ياد آ بلڪل ياد آ اهو ڇا چوندا ها حساب ڪتاب جو پيريڊ. ماشاء الله ايڏو منهنجو يار هوشيار آ ڇا هل ڙي هل مڃيو مئن سائين وڏي به نه ٿو مرين. انگريزي ۾ وري حساب ڪتاب چئبو آ. ڇڏ موالي اسان کي پنهنجون پريشانيون تون وري پنهنجا حوال پيو ٿو ڪڍين يار ڇڏ. اڙي تون منهنجو يار هين چريا ڀائرن جهڙو يار معنيٰ تون منهنجو ڀاء به ٿئين ۽ شاديء ۾ تنهنجو مان ارڻ ٿيو هوس نه شاديء ۾ جنهن مهل سينگار جي ٻاهر آئين نه هاء هاء هي سائين هي الائي ڇا پيو لڳي. ڇا آهي؟ سچي ٻڌاء مان ڪنهن جهڙو پيو لڳان صفا؟ صفا ڄڻ سرڪس مان هاڻي گهوڙو ڪاهي آيا آهن. پرچي ٿي. بڇ وارا رڇ مان توسان نٿو ڳالهايان. اڙي منهنجو يار چڙي پيو ڇا؟ ننڍڙي ڳالهه تي چڙبو آ ڇا؟ چريا مان مذاق پيو ڪرايانء ۽ مذاق توسان منهنجي ٺهي ٿي. ٻين سان ڪيان هڻن موچڙا ڇا؟ پاولي. سمجهه ۾ ڪجهه نٿو اچي ته پنهنجي پيار کي ڪنهن جي نظر لڳي وئي آ. آئون ته ان ڏينهن ئي سمجهي وئي هيس. رهندو موالي جي ڳالهه پڪ ڏياري ڇڏي. معنيٰ انهي جو مطلب ته تون موالي سان ملين ٿي؟ تون ٻڌاء مان غلط آ؟ نه تون غلط ڪيئن ٿيندين چريو آهين ڇا؟ تون به غلط ناهين ڀاڄائي لالي به غلط ناهي. ته پوء غلط ڪير آ؟ منهنجو پيء گهوٻاٽو صفا غلط آ. هين؟ منهنجي ۽ لالي جي وچ ۾ تو واري پيء چاچي گهوٻاٽي جو ڪهڙو ڪم؟ ها يار ائين به آهي. بابي گهوٻاٽي جو واقعي توهان ۾ ڇا وڃي. سڄو ڏوهه سيٺ ڌنو ڌوٻيء جو آ جو توهان ٻنهي کي گهر ۾ رهايو ويٺو آ. نه ڙي دشمنن ۾ ڳول دشمنن ۾. گدڙ گدڙ. نه اڃا به بچي. نه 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 جوسي وارن جو اهو ٻهڙو ڪتو اهو سدائين دشمنن ۾ هوندو آ مون کي کائيندو آ. نه اڃا به بچي ڳجهار ڪونه ڀڳي بس. وڏي سگهڙ جو پٽ هين، ڳجهار ته ڪونه ڀڳم. ادي لالي، تون کٽڪو نه ڪر. جيڪي ماڻهو توکي ۽ ادا لالو کي الڳ ڪرڻ چاهين ٿا نه، اهي لڪي ڪونه سگهندا. ها، جيسيتائين خبر پئي، الائي ڇا مان ڇا ٿي وڃي. الله خير ڪندو. توهان ٻنهن جي دل ۾ ڪنهن جي لاء کوٽ ته ناهي نه، ته جيت به توهان جي ئي ٿيندي. الله ڪري، تنهنجي زبان سچي ٿئي. ۽ لالو ۽ مان هڪ ٿي وڃون. مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي. وليو واري ڳالهه مون کي لڳي موالي پر جڏهن وليو کي پنهنجا پئسا مليا پوء ڇا لاء ڪندو؟ ٻڌو ڪونه اٿئي. هم تو صنم ڊوبي هين تمهين به ليڪر ڊوبينگي. ها معنيٰ جيڪڏهن مان ٻڏان ٿو ته توکي ڇو ڇڏيان؟ اڙي هونء به سنڌيء ۾ چوندا آهن دشمن جي دانگي ڀڳي ته به اسان کي فائدو آ. تو واري ڳالهه ته صحيح آ پر هڪڙي ڳالهه ته ٻڌاء نه جڏهن اسان پنهنجو پاڻ ۾ وڙهون ٿا ته وچ ۾ ولو ته ڪونهي نه؟ ها يار انهي لاء وري سوچڻو پوندو ۽ سوچڻ جي لاء دماغ تي زور ڏيڻو ٿو پئي ۽ دماغ تي هروڀرو زور ڏيان دماغ خراب ٿئي انهي کان ماڻهو ٿاڌلڙي پئي ته ڪم چپ بند ٿي ويندو 50 کن ڪڍ. 50 مون وٽ آهي ڏيندوسانء ڪونه. تنهنجو پيء به ڏيندو ڇو نه ڏيندين. هيڏي ڄاڙي ٿو هڻائين اڌ اڌ ڪلاڪ پاڻ سان ويهاري ٿو ڇڏين اڇا 50 به نه لهڻو. 50 مان توکي ڏيان تون وڃي ٿاڌل پين نشو ڪرين معنيٰ تو واري نشي جي ڏوهه ۾ مان به شامل. اڙي پوء ان ۾ ڪهڙي ڳالهه آ. ڪونهي ڪو. نه نه ڪونه ڏي مان موٽندس. نه ٿا ڏيون نه ٿا ڏيون. نه ڏي ڏي. هٿ هٿ ڪڍ. نه يار ڏي پئسا. اڙي هٿ ڪڍ ڏي. هل ڀلا 25 ڏي. 25 به نه هٿ ڪڍ. نه ڇڏيندوسين. نه نه هٿ ڪڍ. ابا گڏهه وات کول. اڙي بابا وات کول وات کول مان چيو وات کول. ڇو ڊاڪٽر صاحب وات ۾ ويهنديس ڇا؟ اڙي چپ توکي ڪهڙي خبر ڊاڪٽر مان آهيان تون ناهين. چيڪ اپ کان پوء دماغ جي چڻگ جاڳي آ. تنهنجي راڪيٽ ۽ ڌن واري پريء جي بيماري ساڳي آ. پوء ڊاڪٽر صاحب هاڻي ڇا ٿيندو؟ اڃا ڇتو ٿيندو. تو وارو گڏهه ڀتين کي ڌڪ هڻندو ۽ ڳوٺ جي سڀني ماڻهن کي چڪ هڻندو. ڀلا ڊاڪٽر راڪيٽ جي طبيعت؟ هن کي ڏوهه گناهه صفا بشڪ ٿي ويو آ. تو واري گڏهه جو دماغ صفا خشڪ ٿي ويو آ. مطلب ته بابل ولوء واري حالت اٿس. اڙي تون ته ڀونڪ بند ڪر. ڊاڪٽر صاحب ڀلا ڪو ڏس، ڪو پنڌ، ڪو علاج، ڪا خوراڪ. بابا عشق جو آخري علاج ملاپ آهي. هن جي اڳيان دارو دوا فلاپ آهي. ڪوشش ڪيون ٿا ته سيٺ ڌنو پريء جو سڱ اسان کي ڏي ته راڪيٽ کي پرڻايون. اهو توهان جو مسئلو آ ته سيٺ ڌنو کي ڪهڙا وڪڙ ڏيندو. مان وڃان مون کي جي ڏوڪڙ ڏيندو. ڊاڪٽر صاحب توهان جي ڀلا في گهڻي ٿيندي؟ منهنجي في صرف 1000 ٿيندو پر خوش ٿيندس جي ڪرايو به ڏيندو. چڱو چڱو هاڻي هي 1000 وٺ وٺ ۽ هي 50 هاڻي نڪرڻ ئي ڪر. ائين خدمت جو موقعو بار بار ڏيندا. الله ڪندو توهان جا سڀئي جانور بيمار ٿيندا. آمين ثم آمين. يعني چنبو ٺوڪيان هو پيو پٽي ۽ تون وري آمين آمين. هاڻي ڪجي ته ڇا ڪجي؟ اهو ڌنو مڃيندو الائي ڪونه. بابل ڪيئن نه مڃندو؟ هن جي پري به اسان جي راڪيٽ کان سوا پوري ٿي ويندي. راڪيٽ جو ته بلو ڪيون ٿا پر پهرين هن لالو ۽ لاليء جو قصو ئي ختم ڪرڻو آ. ڀلو ڪنهن کي وڻي نه وڻي پر وچان گرهه ضرور کڻي. بابل هن مان گرهه کڻ. ايتري تڪليف اٿئي ته پوء وڃين ڇو نٿو؟ سريلي، مان پاڻ سوچان ٿو پر ڳالهه شروع ڪٿان ڪيان؟ شروع ڪرڻ وارو تون ڪير آهين؟ جتان شروع ٿيڻو هوندو سو ٿيندو. ذري نه، جي پڇي ته پوء ڇا چوانس؟ ڪير توکان پڇندو؟ بابا، گهر اسان جو پنهنجو آ، واش روم به اسان جو پنهنجو آ، تون ويندو توکان ڪير پڇندو؟ Wash room? ڪنهن چيو ته مون کي حاجت آ؟ الاء، آٻور تي ته ائين پيو هلين، مون سوچيو طبيعت خراب اٿئي. جاهل ڄٽ! چري، مان سيٺ ڌنو ڌوٻي ڏي وڃڻ لاء پيو سوچان، تون وري الائي ڪاٿي هلي وئينء؟ ڌنو ڌوٻي ڏي؟ پر ڇو بابا؟ هن جي ڪن ۾ ڳالهه وجهي ڇڏيان، لالو ولوء جي چوڻ تي لاليء کي تنگ ته ڪونه ٿو ڪري؟ رندئي ڳالهه مان ڳالهوڙو ٿيندو ڙي. ڳالهه مان ڳالهوڙو ڪونه ٿيندو، پر سيٺ ڌنوء سان ڳالهه ته ڪجي نه. متان ڪا هو اهڙي ڳالهه ڪري، منهنجي دماغ مان ولو واري ڳالهه ئي نڪري وڃي. رک شرط. بابا، الله ڪندو ائين ئي هوندو. ادو لالو ائين ناهي جو ولو جي چوڻ تي لالي کي تنگ ڪري. اها ته خبر سيٺ ڌنو جي ملڻ کان پوء پوندي ته ڇاهي ڳالهه. السلام عليڪم. نيٺ سيٺاڻيء ٻڪريو موڪليو نه، مڃيائين نه مستانيء کي. اڙي نه مولائڻ، هي ته منهنجي بابل ولوء موڪليو آ، ڏاڙهيارو ٻڪر آ، ڏاڙهيارو ٻڪر. پڻهين ولو، سيٺاڻيء جو ڇا ٿي؟ اڙي بابل سيٺياڻي جو ڀاء آهي، مان هن کي پيار سان بابل چوندو آهيان، منهنجو پيء ناهي. ڇا، مراڳي پيء ڪونه اٿئي؟ پوء مون کي بابو چئو. اڙي منهنجي پيء کي ٽي بي هئي، توکي آهي؟ منهنجي پيء جو وات پڪل هو، تنهنجو پڪل آهي؟ اڙي منهنجي پيء جو آنڊو سڄل هو، تنهنجو سڄل آهي؟ منهنجي پيء کي موڪا ها، توکي آهن؟ نه بس پوء تون منهنجو ڀاڻيجي سهي. بابو، مون کي لڳي ٿو ته مٺل جو اسان تي مرڳو ئي اعتبار ڪونهي ڪو. تون ڇا ٿي سمجهين مونائڻ ته تون منهنجو نالو وٺندينء ۽ مان تنهنجي پيرن تي ڪري پوندس هن؟ اڙي منهنجي نالي جي ته ڪتي ٻلي کي خبر آ. وٺي چل مان هلان ٿو وٺ کڻ پڪڙ. اري ري ري مڇو ۽ جيڪا چلڪڻيء سان پيار جو اهي پينگهريون ٿو لڏي. ان باري ۾ ڇا خيال اٿئي ها؟ اڙي هن کي ڪيئن خبر پئي؟ سچي ائين مولائڻ سچي ائين پير هيڏي ڪر ته هٿڙو رکائي. ڪيا هيٺ پير. هيڏانهن هيڏانهن هيڏانهن. اڙي پري ڪر تون ٺپ اٿئي. ها مان ته ڌوئي آيو هوس. اڙي هيڏي ٻڌ پيسن کان بغير نه ائين پٺي ڏئي هليو وڃين ها ته خاڪ ٿي وڃين ها. روهيء مان. مولائڻ مستاني منهنجي پارت اٿئي، جيئن چوندينء اهو ملندئي. پر ڳالهه ٻڌ، منهنجي سيٺياڻي کي خبر نه پوي. تنهنجو ڪم ٿي ويندو منشي مٺل، پر چوندا ڪونهن ته خالي دعا جيڪا هوندي آهي نه اها پٽ برابر هوندي اٿئي. ائين خالي ڪيئن مستاني، هي وٺ 500 رپيا، منهنجو ڪم ڪر. اڙي ٿورو هٿ منهنجو هيٺ وٺيس. هاڻي هيڏانهن ڪر اها اهڙي ڪني عادت اٿئي يڪدم ٿو وٺي ايئن. ٻياني ته ٽنگ ها صحيح آ منهنجي ٻياني راڻي ڏي. هوڏانهن ڌڪ ڌڪ ڌڪ. ڌڪ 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 ڪرني لگا او مورا جيئرا ڊرني لگا. اڙي ڌڪ ڌڪ نه مون چيو آ حق حق بابل جا پٽ. حق مولانا مستاني واقعي حق حق. هاڻي تون وڃي سگهين ٿو مٺل، ڇو جي اسان جي آستاني تي گهڻو وقت ويهڻ نه خطري کان خالي ڪونه هوندو اٿئي، ڇو ته اسان جي آستاني تي آ نه اها جنايت گهمندي ڦرندي اٿئي. آهستي ري آهستي خيال سان پير رکجانء بابل، پير جي هيٺان جيون جنڙي جو ٻچڙو اٿئي. مشڪرن جو ڳوٺ ٿئي مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي مشڪرن جو. ڪو به ناهي گهٽ ڪنهن کان ڪو به ناهي گهٽ ڪنهن کان سڀ چڙهيل هتي چوٽ ٿئي مشڪرن جو مشڪرن جو ڳوٺ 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 ٿئي. پاولي، ٿانء پيائڻ مھل ڇڏي نه ھار سينگار کي. اما، مان ٿانء اچي پوء ٿي ملان. ھينئر وڃان ٿي ادا مراد وارن جي گھر مڱڻي تي. گھر جي ڪم لاء ٽيم ڪونھي ڪو، باقي پاڙي ۾ شادي مڱڻو ھجي ته جھٽ تيار ٿي ٿي، انھي لاء ٽيم آھي. اما، منھنجي سھيلي جو مڱڻو آ. مون کي وڃڻ ڏي، مان وڃان ٿي. پر مراد جي پيء سان تنهنجو پيء ڪاوڙيل آهي. ويندينء نه ته مون تي به ڪاڙبو، تو تي به. مان بابي کي جواب پاڻ ڏيندس، بس نه؟ اڙي ڇوڪري جا ڪم ته ڏس. ڪمدار ۽ ان جي پٽ گڏجي وڏيري کي ماري وڌو. هان؟ وڏيري کي ڇو مارين؟ ٻي ڪا خبر ڀلا؟ هارين وڏيري جي گهر کي ساڙي ڇڏيو. سڄو سامان سڙي راک. هي ڪهڙي خبر؟ اڙي ڪمدار کوٻاٽا، صبح جو اخبار وارو اچي نه، مون سان ملائجانس، مون سان. ها سائين ها، اخبار واري کي ته توهان سان ملائيندس. پر اهو ته ٻڌايو آخر ڳالهه ڇا آهي سائين؟ اڙي چونڊي چونڊي اهي پرچا ڏيو ٿو وڃي جنهن ۾ وڏيرن جي خلاف خبرون آهن. ڇو؟ اي سيٺ صاحب تهان به سائين ڏاڍا درويش آهيو ڏاڍا درويش آهيو. سائين اخبار هڪ ڇپبي آ ٻين ڏي ڪا ٻي ويندي آ ڇا؟ اڙي هيڏي انهي جو مطلب ته مان چريو آهيان. جيڪڏهن هڪڙي اخبار ڇپجي ايندي ته اها اخبار هن ڪلو هوٽل واري ڏي ۽ سائين دادا ڏي ڪيئن ويندي هان؟ سيٺ صاحب ڇا چوانء اخبارون ته لکن جي تعداد ۾ ڇپبيون آهن ڪا هڪ ته ڪانه ڇپبي آ. سائين پر سڀني جون خبرون اهي ئي ساڳيون اهي ساڳيون هونديون آهن. ها سائين داد تي ياد آيو اڙي هيڏي مون توکي اڌ ٻوري بصرن جي سائين داد لاء چئي هئي ها اها ڪٿي آ؟ سائين موالي کي چيو اٿم اجهو کڻي آيو پر سائين هڪڙي ڳالهه عرض ڪيان؟ ها ها چئو. ها سائين ها اڌ ٻوري توهان جي حيثيت جي خلاف آ سائين هو به ته رئيس آ نه پوء سڄي ڇو نه موڪليائون نه. صلاح ڀلي ڏني اٿئي هيئن ڪجانء فل ٻوري موڪلي ڇڏجانس اڌ ٻوري پنهنجي کاتي ۾ لکي ڇڏجانء سمجهي. بس سائين ڀلا ضروري آ ڇا جو ماڻهو کي اڌ ڏيڍ جي ضرورت هجي اسان سڄي ڇو ڏيون سي. هي ڳالهه ٻڌ توکي ڳالهه سمجهه ۾ اچي وئي نه هاڻي هل هل پاڻي پيار. جي جي سائين جي جي جي. او بابي مون کي ڪجهه چيو آ ته وڃ ٻنيء تان کڻي آ پر الائي ڇا چئين يار وسري ويو آ. ڏاٽو ته ڪونه چيو اٿس؟ نه بابا اهو نه. ڪهاڙي؟ اڃا بچي سائين. ڪوڏر؟ نه نه ڪوڏر ته ناهي. ڀلا هر؟ نه نه مجهائي ته نه، آهي ڪا کائڻ واري شيء. واڱڻ، پالڪ، ڀينڊيون، پٽاٽا؟ نه بابا نه نه، آ اها جيڪي مان توکان گهرڻ آيو آهيان نه، اها هر ڀاڄيء ۾ پوندي آ. ها ها سمجهي ويس، ٽماٽا هوندئي. اڙي نه، ٽماٽا، آنٺي جهڙا ٽماٽا، ڳاڙها، ڪنا، ڪارا، مون کي نه کپن. هو جيڪو منهنجي پيء چيو آ گهوٻاٽي اهي. ساوا مرچ، ساوا ڌاڻا، ٿوم. اڙي بابا اڃا ٻه ڪلوميٽر هن کان پري آ. موالي وري وڃي گهوٻاٽي کان پڇي آ. هرڀرو مٿو نه هڻان، مڪ هڻي بصر وانگي ڦيهه نه وجهانء. او اهو بڇڙ بڇڙ، هاڻي خبر پئي. يار هيڏي بڇڙ منهنجي دماغ ۾ نه پيو اچي. ها جو مان کڻي ڪا ڳالهه سمجهان. آهي کائڻ جي شيء آ نه. بڇڙ منهنجي دماغ ۾ يا منهنجي وات ۾ انهي ڪري نه آيو ته منهنجو وات ننڍو آ بڇڙ وڏو آ. خير اهو اڌ پاچڪو ڀري رکجانء مان هيڏو ڦري گهري اچان ٿو کڻي ٿو وڃان ها نه؟ ها ها. ها ڪلو ڪيئن اچڻ ٿيو آ؟ سيٺ صاحب لالي ۽ لالو واري شادي جي مسئلي تي ڳالهائڻ آيو آهيان. ڊيڪوريشن وغيره جا پئسا رهيل اٿئي ڇا؟ نه سيٺ صاحب، مان لالو ۽ ولوء جي راز جي ڳالهه ٻڌائڻ آيو آهيان توهان کي. راز جي ڳالهه؟ ڀلا ٻڌ، ڪٿي لالو ولوء جو پٽ ته ناهي؟ نه سيٺ صاحب، مسئلو اهو آهي جو مون کي لڳي ٿو. لڳئي ٿو ته پوء صوفو مٽاء نه، ڪوڪو هوندو. سيٺ صاحب، مون کي لڳي ٿو ولوء جي چوڻ تي لالوء لاليء سان شادي ڪئي آ. لالو ولوء جي چوڻ تي لاليء سان شادي ڇو ڪندو؟ لالوء کي ولو پئسن جي لالچ ڏني آ. لاليء جي زندگي تباهه ڪرڻ لاء لالو هن کي ڏاڍا ڏک ٿو ڏئي. هن جي زندگي تباهه ٿو ڪري سيٺ صاحب، توهان ڪجهه بلو ڪيو. اڇا ته لالوء کي پئسا ڏنا ولوء ته لاليء سان ناهي ٺهڻو. ڀلا اهو لاليء کي پئسا ڪنهن ڏنا ته لالوء سان ناهي ٺهڻو؟ سيٺياڻيء. ها، اها ڳالهه به آهي سيٺ صاحب. بابا، جيڪڏهن لالو لاليء کي هڪ ڌڪ هڻي ٿو نه ته لاليء جا وري پنج ڌڪ کائي ٿو. چڪر ڪجهه ٻيو آ، جاچ ڪرڻي پوندي. تون ته وا ٻئي هنڌ پيو ڀولي وارا بل ڏي. تو وري لالوء تي شڪ ڪيو آ. شڪي ماڻهو مون کي زهر لڳندا آهن. سيٺ صاحب، جي نه ٿو مڃين ته پوء مون کي اجازت ڏي. ڇا جي؟ واپس وڃڻ جي. ها ها، توکي اجازت آ. وري به تنهنجي ڳالهه تي غور ڪندس. لالوء کان اڳ وٺي پڇندس. مهرباني، مهرباني. لاليء کي سڏ ڪيان پر پر ڪاوڙيل هجي ۽ جي جواب نه ڏئي ته پوء هل کنڪار ٿو ڪيانس. ان جو جواب جي مون کي ملي ويو نه سمجهو ڪاوڙ نه آئي. لالي. جي لالو. تون مون سان ڪاوڙيل آهين؟ مان ڀلا پنهنجي لالوء سان ڇو ڪاوڙ ڪندم؟ جهڙي تون مون سان ٿو ڪرين، مان به توسان اهڙي ٿي ڪيان. ڀلا ٻڌ، اڄ ڇا چاڙهيو اٿئي؟ هم، عورتي اچ ته ٻڌائين. ويجهو اچڻ لاء ته منهنجو به روح سٽون کائي ٿو، پر ويجهو ايندومانء ته وري وڙهي پونداسين. منهنجو چوڻ ڪر، هيڏي اچ. ڇو وڙهنداسين؟ تون منهنجي اکين ڏي نه ڏسجان ۽ مان توکي نه ڏسندم. مان تنهنجا جيڪي پير آهن نه، جيڪي سڻڀ ۾ ڪارا ٿي ويا آهن، انهن ۾ اکيون وجهندس. مان تنهنجي انهن نزلي وارن پيرن ۾ ڏسندس. ڇا چاڙهيو اٿئي؟ سيٺ صاحب جي لاء واڱڻن جو برفو ۽ تنهنجي لاء ڀينڊيون. موري چاڙهيان ها ٿڌو ٿئي ها. اي الا مون کي اک ۾ ڇا پئجي ويو. ڇا پئجي ويو ڇا پئجي ويو اک ۾ ڏسان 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 ٻئي توڏا ڦاڙئي. تون هتي ڇا ٿو ڪرين؟ مان هتي ڪجهه ڪونه ٿو ڪيان. ڪو به ناهي گهٽ ڪنهن کان ڪو به ناهي گهٽ ڪنهن کان سڀ چڙهيل هتي چوٽ اٿئي مشڪرن جو مشڪرن گوبند ڀڄ مورچا سنڀال لڳي ٿو لالو ۽ لالي جي جنگ شروع ٿي وئي آ. ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.